بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کہ مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ، تیوگیں پاکستان ءَ در ملک ءَ منی ور وش بہ بات، خوش بہ بات، شگرنج بہ بات۔ شمارا کدی گرمی گوات مہ لگات، ہر وہد صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک رحمت شمئے سر انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم جو نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکا۔ ہما مردم جو جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکا۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں یک رندی پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتا من شمئے میزبان، بالکل صحیح زانت شما۔ من شمئے میزبان ہما بلوچ، یک رندی پدا شمارا وش اتک کناں مرچی کہ مراگش ءِ توکا۔ شما سوچ گئے کہ مرچی کہ مراگش ءِ توکا پدا بلکہ شمئے ہوسٹ دگہ ٹاپک ءَ سٹارٹ کو اور آ ٹاپک ءَ لمبا بارتی گپ و تران کا، بلے انا۔ من مرچی کہ جو مئے گیسٹ ایں نا، ہمیچو خاص ایں، من لوٹاں کہ من وتی سٹارٹنگ ءَ بگ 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 شمئے ٹائم ءَ ویسٹ مکناں۔ ڈائریکٹ من وتی گیسٹ ءَ گوما شمئے انٹروڈکشن کروائیناں، بلے گلیں چاروکاں آئی ءَ چہ پہلا من یک کمو کسانی سسپینس کریئیٹ کنگ لوٹگے آں، ایشی کہ من گیسٹ شمارا نام ءَ نہ گوشاں مرچی۔ چی من نام ءَ بگوشاں، شما ڈائریکٹ آئی ءَ پجا کاریت کہ کئی، اور شمارا اے گوشاں کہ آ سنگرے، اور من اے لوٹاں کہ کیمرہ اور اسکرین ءِ سرا مئے گیسٹ ءَ سجنا چہ پہلا مارا پیش بدارتا۔ ہو، چار شما گیسٹ، شما پجا آرت، ویسے چون وشی ماشاءاللہ بچکندی رہ گئی۔ ما لوٹاں کہ ہمے بچکند ءَ مرچی مئے چاروکی گلیں چاروک ہم بدیاں اور صبح سرا خوش بیگ، وش بیگ باز شری۔ اگر میں صبح سرا پاد کائی یک اسمائل دے اور ہمے اسمائل ایک موتر آندی کا چارے، ہرچ وتی مراگش ات کمی گوشے کہ ما ہمے اسمائل ایک ما ہمے بچکند ایک موتر آندی کا چارے اور میں پورے روچ وش روتی۔ چیئے جب موتر خوش گندی، وترا گل گندی، اور میں پورے روچ ہم وش رو۔ اے کمو کل مردمانی کا نفسیات ءِ مسئلہ، بلے او۔ شما چارت مئے گیسٹ نام یاد پیدا کہ شمارا انا، شمارا انچو شما زانت، شما منی گلیں چاروک، شما دل نہ بیت، تنی شمارا من چی انچو سسپینس اتکا کنا۔ گڑا شمارا من وتی گیسٹ ءِ نام ءَ گوشگی ایں زین مراد۔ مئے مرچی کہ گیسٹ ءِ نام ایں زین مراد اور اے باز وش سنگرے اور ایشی اپ کمنگ باز دگہ پروجیکٹس آنی بگوشتی انا یا تو وت گوشی ئے۔ چیا جب من وتی گلیں چاروکانی دیما ننداں نا منی دپ نہ اوشتی، ما ابر کنان، ابر کنان، بلے مرچی ہمے شمارا سٹارٹنگ ءَ چی گو مرچی من شمئے ٹائم ءَ نزیراں، ہمیچو ٹائم ءَ مرچی مراگش ات گستی، ما گانا اشکنی، گانے باروا سرپدی زیرے، بازی چیز جو اسے زین مراد وتی مرچی کمشی پرسنل لائف ءِ توکا بھی رویں، ایشی چی روٹین اے، چی روٹین نہیں، اے چیزا بھی ما درسا ڈسکس کنی وتی مرچی کہ مراگش ءِ توکا گلیں چاروکا، بلے ما بیال ما زین مراد ءَ وتی مراگش ءِ توکا وش اتک نہ کو۔ بیا شمئے گوما اور آئی ءَ وش اتک کنیں مرچی کہ مراگش ءِ توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، آپ خیریت سے؟ ویسے ما ترا اردو ءِ توکا گوشگی گلیں چاروکا، ما چو ایکسائٹ، ما چو خوش ہوں، میں شو اردو ءِ توکا جست کنگی آں۔ وش ئے تو، طبیعت وش ئے تئی؟ الحمدللہ، جوڑ وش۔ سجنا چہ پہلے تو وتی بارو مارا کمے بگوش۔ منی نام زین مراد اے، او من چو بیسیکلی پسنی ئیگاں، بلے رستاں مزن بیتگاں گوادر ءَ۔ او میوزک اسٹارٹ کتا، مطلب شوق بیتا کسانی ءَ چہ وانگ، میوزک سجی، مطلب او منی گوں پیداکیں۔ او پروفیشنلی خیر من اوشکا پروفیشنل سنگر ہاں، او پروفیشنل آرٹسٹ ہاں۔ بس شوق ہی ہستے، شوق ءَ پورا کنگ ءَ۔ او سنگنگ شروع کتا، پہلا گانا 2022 ءَ مطلب ریلیز کتا، او دومی 2023 ءَ، سیمی بھی ہمے سا مطلب اسٹارٹ کتا، انگا چلگیں جرنی۔ نی گڑا تو وتی باروا گور منی تی آواز اش کنگ لوٹگی، وتی مراگش بندات میں تی خوبصورتی آواز اور تی خوبصورتی سانگ چہ کنگ۔ ضرور۔ تئی آسکیں چم کمار باں، تئی آسکیں چم کمار باں، بزاں مئے غم ہزار باں، تئی آسکیں چم۔ منی دلا گوں لیب کنے، منی دلا گوں لیب منی دلا گوں لیب کنے، منی دلا گوں لیب کنے، گنوکیا چہ سار باں، گنوکیا چہ سار باں، تئی آسکیں چم کمار باں، بزاں مئے غم ہزار باں، تئی آسکیں چم۔ تئی چوڑیانی زیملا، تئی چوڑیانی زیملا۔ تئی چوڑیانی زیملا، تئی چوڑیانی زیملا، اے مرگ بے توار باں، اے مرگ بے توار باں، تئی آسکیں چم کمار باں، بزاں مئے غم ہزار باں، ہزار باں، ہزار باں۔ Thank you. ختم چیا کو؟ ما ہمے گوشگیں گل چاروکاں، ماشاءاللہ چو وش، وشی آوازے اور چو زبردست سانگ اش سنگ کو، منی و دل گوشگا بیتا کہ بس اشکا، اشکا، اشکا۔ ما مئے کنے تی مراگش تو کا چوشے چو چارگیانی۔ ماشاءاللہ چو باز وشی آوازے اور چو سافٹلی شجو گانا جتا، باز بہترین۔ ما اے بھی منا امید ہے شما بھی باز اے سانگ انجوائے کتا اور شمارا ہم شر لگتا۔ انچو منی دل گوشے کہ ختم مبیتی، انچو شمے دل ہم گوشتے کہ ختم مبی۔ کدی اے سانگ جتا تو؟ اے من 2022 ءَ منی پہلا سانگ ہمیشہ۔ پہلا سانگ ہمیشی، گڑا تو میں مراگش تو کا ہم پہلا سانگ ہمی جت۔ باز خوبصورتی، باز خوبصورتی۔ اے سانگ کئے لکھتا؟ اے سانگ استیں یک شاعرے، او منی پیشکان چہ تعلق داری، باز one of my favourite poet اختر محمود، ہمے لکھتا۔ او کمپوزیشن استیں احسان عثمان ءِ گی۔ احسان عثمان ءِ جند ماشاءاللہ باز شوقیں سنگرے، ہمے کمپوزیشن ہے۔ او ایشی سنگر منا۔ سنگر بالکل تو ئے۔ تو منے اے بگوش تو، ترا و کسانی ءَ چی شوق استے سنگنگ ءِ؟ جی ہاں۔ گڑا تو چون سوچتا، چون لگتا کہ تو استے سنگر یا استے تی آواز وشی؟ ترا کئے گوشتا بلکہ باتھ روم سنگر بیتگے؟ اسٹارٹنگ سجرانی باتھ روم سنگر چی بھی۔ بالکل ہاں۔ او آئی رند پدا ظاہر ہے مات کم دلبڈی دار کسی۔ رندا انچو انچو پیسرا ظاہر ہے مردم گوشا کہ تو مجا چشیں آئیں۔ منی وہ بھی ہمیں سر بیتا۔ بلے ہمشی آستہ آستہ پیرنٹس منی باز من سپورٹ کتا، براتاں او کزن باز من سپورٹ کتا۔ انچو انچو سنگتانی بیچا، گڑا لاتے سنگتانی بیچا من جتگا، گڑا سنگت کہ تو تی استی یوٹیوب چینل بنائیں، ہمودا کور مور بدے۔ ہما ٹائما 2018، 19 ٹائما۔ گڑا آ ٹائما من اسٹارٹی کتگا، چو کور نی گوما گٹار میں کرستا، من چو کور بنائتگ داتگا۔ پدا بیچا انچو بیت کہ ما یلدا وتی ویڈیو وغیرہ ڈیلیٹ کتاں، فیل مطلب یک حسابے کمو چو چے وجہ بیت یل دے کے؟ وجہ چو خاص نہ بیتا، بس کمو چو لاتی انچی کمنٹس اتکگا کہ من دلا کتگا ہما ٹائما، او من وش نہ بیتا۔ اگر تو کمنٹ پلیز ڈسکس بکن، میں شنی بابت ڈسکس کنگ لوٹے۔ چے کمنٹ بیتگا؟ کمنٹس ہمیں کہ مطلب تئی جی ڈیموٹیویٹ مطلب باز کتگے ہما ٹائما۔ گڑا ما ہمے ٹائما بیچا یل داتگا۔ گڑا چو آستہ آستہ رندا من لہتے سنگت ملتاں، یونس جی آر، دیدگ اکبر۔ ہمشانی ما اور اور آ بھی شوق سنگر۔ ہمشانی ما اور اور مطلب پدا ما استیں، منی شوق پدا ہما حساب بیت، مگو پدا ما استیں وتی اسٹارٹ کراں۔ گڑا ہمے حساب پدا وتی اسٹارٹ کو 2020، 21 ٹائما۔ اے یل دئیگ ءِ چیز، ما گوشاں تو ڈی موٹیویٹ بیتگ ئے ہما کامنٹ ءَ چی، بلے ما گوشاں کہ کامنٹ ہر کس کا۔ جی ہاں۔ ایشی ءَ چہ مردم ڈی موٹیویٹ مہ بی، بلکہ ایشی ءَ چہ مردم اور زیادہ ہمت بھی زیریتی کہ شا منا اے وڑے کامنٹ کتا، میں شانا سنگر بنا پیش دارا ریئل والا۔ اور اے چیز باز غلطی گلے چاروکا، ہما جو مردم منا چارگے، ہما جو سنگر بنگ لوٹا یا کوشش کنگے، بلے شمے کامنٹ ءَ چی ہما جو مردم، بعضی مردم شریں کامنٹ کا، بعضی مردم ڈیگریڈ کنتی، اے باز غلطی۔ چیا اگر شما چارگ ءَ تا یک مردمے محنت کنگی، آئی ءَ شما اگر شما آئی دلبڈی کت نہ کنے، گڑا شما آئی ءَ ڈیگریڈ بھی مکنے تا وتی کامنٹ ءَ چی۔ شمارا ہچ نہ بی، شما کامنٹ کنے تا، بلے ہما مردم جو محنت کنگی، ہو سکتا ہے شمے کامنٹ ءَ چی وتی محنت ءَ یلس کن۔ ہو سکتا ہے آئی شوق، آئی ہمے چی گوشنتی شوق وتی دل توکا دفن کن۔ اور یہ چیز باز من دیتا کہ باز ہی سوشل میڈیا سائٹانی سرا اگر ما ڈائریکٹ رویں، اب باقاعدہ کامنٹس آنی توکا شی پورے یک ٹرینڈ چلینتا، کامنٹس پڑھنے آ گئے، پتہ نہیں کیا آ گئے، یہ وہ، باز ہی چیزی۔ اور مردم اشی انجوائے کنگے واسطے ڈائریکٹ ویڈیو نہ چا ڈائریکٹ کامنٹ رواں۔ ہما ویڈیو کامنٹ زیادہ ہمودا روانتی اور پدا شانی نا کمپٹیشن چلی کہ منی کامنٹ سر چو لائک بیتی، منی یہ چیز باز غلط تھی۔ شما وتی مستی مذاق کنے تا، بلے ہما مردم جو محنت کنگیا، یہ شوق ہے، آئی چی، یہ باز غلط ہے۔ منی وشی وشی گلے چاروک منی ابرا زیرا، شما منا چارگے تو شما ہی پیم مکنے تا۔ یونیورسٹی چو واپس سٹارٹ کو، چی کجام سن بیتا ہے؟ اے کالج ءِ ٹائم ءَ پتہ کالج ءِ ٹائم ءَ۔ انی کالج منی فی الحال ہستے، انی کالج منی ختم بیتا۔ او یونیورسٹی مطلب اسٹارٹ ہے سمجھ تو۔ وانگ زانگ ءِ باری ءَ بگو، کجا چی وانگ ءَ؟ وانگ ما ہمشیں گوادر ءَ، مطلب میٹرک کو کالج ہمدا گوادر ءَ کتگا۔ او انی یونیورسٹی ءِ چکر ءَ کراچی ءَ مطلب اتکاں کہ ادا کمچو شترے۔ گوادر ءَ بھی ہستیں، گوادر یونیورسٹی ہستیں، باز شریں یونیورسٹی ہے۔ بلے ہستے اودا پدا میوزک ءِ وڑیں انسٹیٹیوٹ نیستے۔ ما گوشاں ما وانگ و میوزک دوئیں ہور بکناں۔ نی ہمے واسطہ ادا انسٹیٹیوٹ وغیرہ میوزک ءِ گیشتر ءَ، مطلب بلائیں بلائیں انسٹیٹیوٹ ءَ۔ نی ہمیشانی واسطہ ما کراچی ءَ مطلب اتکگاں۔ کراچی ءَ اتکگے۔ تو میوزک بھی وانگے، میوزک چون وانگ بیتی، سنگنگ چون وانگ بیتی، منے گپ ءَ سرپدی بدے۔ مطلب وانگ ضروری ہے حسابے۔ میوزک تی تھیوری ہستاں، دانکہ تو میوزک نہ وانے تو نہ زانے چے بیگیں، چون بیگیں۔ آئی بے میوزک سکگا وانگا بھی تو جت وا کنے، بلے تئی واسطہ فائدہ ہے کہ تو بہ سکے بزانے کہ چے بیگیں، مطلب کورڈز وغیرہ، theory, western theory, eastern theory, classical وغیرہ۔ ایشاں تو بزانے تی جندے واسطہ فائدہ ہے۔ شرے من یہ بگو چکا سرا؟ سر کتنے؟ چکا سرا؟ سات۔ سات کجام؟ سا رے گا ما پا دھا۔ ان اشئی وڑ ان اما سورے، اما یہ سورے، سورے سر مارا بگو۔ چو ما کلاسیکل تو زیادہ چین ہے، ما کلاسیکل نہ وانتا۔ اے پتہ کلاسیکل ہے۔ نی سا۔ ما بھی اسکول پشتا چیش کتگا۔ مطلب، آرٹ کاؤنسل ءَ ہمے چیز وانگ ءَ اور اے چے وڑ وانگ بی انگا من اے چیز ءِ سر کلیئر نہ بی۔ شمئے کلاسز چون با، چچو ٹائم پیریڈ ہے گی؟ کلاسز اے وڑ با کہ من جنگا سرپد نہ یک حسابے تو حساب چیا کہ میں انگا کلاس اسٹارٹ نہ۔ اچھا۔ ان کی ایڈمیشن وغیرہ زرتا نہیں، ہمشے بیتکا اے منتا یا دیمے منتا کلاس اسٹارٹ بہ با۔ صحیح، صحیح۔ مارا بس انی فی الحال آئیڈیا ہستے کہ کئے ترا سجیسٹ کتا بیتا کہ تو میوزک سیکھ، آرٹ کاؤنسل ءَ برو؟ منی جند ءَ چونی آرٹس کاؤنسل مطلب یک حسابے منا آئیگی بیتا آرٹس کاؤنسل ءَ، جب ما آرٹس کاؤنسل دیستا ویڈیوز وغیرہ اور اسے درس کے اسٹوڈنٹ جو بیتگا باز مطلب شوقی اسٹوڈنٹ بیتگا اور اسے درس کا من وت مطلب دل ءَ منی گوشتا کہ آرٹس کاؤنسل منی گوشتا بیت کن بیسٹ کراچی تو۔ بالکل، بالکل۔ ہم است آرٹس کاؤنسل سرا زیادہ مطلب دل مانگا تو سمجھ۔ اور تو اتکئی باز شری چیزی وانگے چیز سوچتے دیما چی وانے؟ وانگ چونیا میڈیا سائنس ارادہ کتا کہ میڈیا سائنس ءَ برواں، چیا کہ میڈیا سائنس مطلب مئے وڑیں مردمانی واسطہ صحیح ہے۔ و ما امید کو چلت کرے زیادہ وانگ مئے پتہ۔ بالکل، بالکل، برو میڈیا سائنس۔ اگر میں ترا بوشم ہم بھی میس کمیونیکیشن ونتا تو میڈیا سائنس وان، میں جرنلسٹ من تو سنگر ہی من۔ تو سنگر ہستے بھی اور ہمیں گپا چہ دیگہ ایک سانگ بھی مرچی کے مراگش ءَ۔ اے سانگ کجام سانگ ہے تو سنگ کرنے گئے؟ اے منی دومی سانگ ہے۔ دومی سانگ ہے، بالکل۔ اور یہ سانگ مارا پورا عشق کنگی۔ جی ہو۔ تئی گندل، تئی گندل، تئی گندل، تئی گندل، ای دل نزاناں گوں تو چون لگتا، ای دل نزاناں گوں تو چون لگتا، تئی گندل، تئی گندل، تئی گندل، تئی گندل، ای دل نزاناں گوں تو چون لگتا۔ نزاناں بے تو چون گوزانی زندگی، مزان اچ نزاناں بے تو بندگی۔ نزاناں بے تو چون گوزانی زندگی، مجانے ہچ نزاناں بے تو بندگی۔ تئی ہاترا سفر کتا ما وسرا ابر کتا، تئی دوریا نزاناں چے چے سگتا، تئی دوریا نزاناں چے چے سگتا۔ تئیگیں دل، تئیگیں دل، تئیگیں دل، تئیگیں دل، اے دل نزاناں گوں تو چون لگتا۔ ما پہ تو ماتلاں، ما پہ تو تلوساں، نہ گندے تو منا ما چنچو بے وساں۔ ما پہ تو ماتلاں، ما پہ تو تلوساں، نہ گندے تو منا ما چنچو بے وساں۔ ما پہ تو ماتلاں، ما پہ تو تلوساں، نہ گندے تو منا ما چنچو بے وساں۔ ما پہ تو شیدایاں، ما بس تئی قیدایاں، ما پہ تو شیدایاں، ما بس تئی قیدایاں۔ من نشتگاں ودار راہ سرا تئی، من نشتگاں ودار راہ سرا تئی۔ تئیگیں دل، تئیگیں دل، تئیگیں دل، تئیگیں دل، اے دل نزاناں گوں تو چون لگتا۔ باز زبردست، باز زبردست۔ اور اے سانگ کئے لکھتا؟ اے سانگ ہما شاعر ہے کہ جو تمہارا گوشتا؟ نہ، اے سانگ واجہ امان ریکانی لکھتا۔ باز زبردست، باز، اور تو باز خوبصورت اے سرا اے جو استے انداز بیان تئی باز وشی تئی۔ Thank you. وش بیگ لوٹی سنگر نشتا۔ اور مجھے تو اچھا خوبصورت سانگ سنگ کنگے انگت ترا سکگے ضرورت ہے۔ سکگ ضروری، ما اگاں نہ سکتا ایسا تو نہ سکتا ہے۔ بس نہیں سکگے یک جنون سوارے انشاءاللہ۔ سکگی مطلب انشاءاللہ، انشاءاللہ، مطلب باز بہترین تو سنگ کنگے، ما ہمے چیزے حیران ہیں، اچو بہترین سنگر اور انگا اے بسکی گڑا کجا رسی۔ من اے بگوش کہ تئی پسندیدہ سنگر کئے؟ منی پسندیدہ سنگر باز، ما یکے نام گپت نہ کناں۔ بازیں تو شماراں ارجیت سنگھ، عاطف اسلم و عابدہ پروین، علی سیٹھی، بلوچاں تو اسلام زیمر، شمیم داد و استاد جاڑوک، استاد نورخان بزنجو۔ باز منی فیورٹ سنگر نورخان بزنجو۔ استاد ویچر ایک دی، استاد جاڑوک۔ استاد جاڑوک۔ استاد جاڑوک یک گانے بھی۔ استاد جاڑوک ءِ گانا من اشکنگ ءَ دوست من جنگ ءَ ماشاءاللہ۔ کوشش بکا پھر بھی۔ کجام گانا ترا دوست بی سجن چہ زیادہ؟ منا را استاد جاڑوک ءِ آ گانا دوست بی۔ روچ رواں بیگاہ گوزنتے گوں تیار۔ بالکل، بالکل، میں اشکنگ لوٹی۔ ہاترا تئیگا دل ءِ درداں دلا داراں۔ ہاترا تئیگا دل ءِ درداں دلا داراں۔ روچ رواں روچ رواں بیگاہ گوں تئی یاداں۔ سر پہ تو کولیگ کو اے دل ترا داتا۔ غم چوشیں سگوکیں دلبر، غم چوشیں سگوکیں بارگ، من چا کجا بیاراں ترا۔ تئیگا دل ءِ درداں دلا داراں۔ باز زبردست، باز۔ Thank you. باز بہترین۔ من دل گوشی ختم چیا کو؟ مرچی کہ گلیں چاروکاں، چو من شمارا وتی مراگش بندات ہمے گپ جا کہ من مرچی زیادہ گپ نہ جناں، چیا مئے گیسٹ ہمیچو ہاس ہے، ہمیچو ٹائم ہستے، موشا مئے گیسٹ جو اسکرین سرا بہ بی اور میں چوک بہ بننداں، شما بھی بچارے تو اور ما بھی بچارے، ہمیچو گانا چو وشی سرا جنگے۔ اے گانے من باریا بوئی ترا چو پسند ای والا سانگ؟ چی وجہ ہے؟ دونوں شعر مطلب من ٹچ کنا باز شوقے گانے، مطلب با من جاگے یا۔ کجا با؟ نزاناں کجا بس با۔ باز دوست ہے من سانگ۔ یک نزاناں چی ایکسپلین کت نہ کناں کہ یک چیز دوست بی، اے تو ایکسپلین کت نہ کناں چی دوست بی۔ اے سوت بس من ڈیپ بات ہو سمجھ، دیگہ ایکسپلینیشن نہیں۔ ما موتی مراگش زیادہ ڈیپ نہ برے۔ تو مارا بگوشتی، باقی ہابیز چی ہیں سنگنگ کے علاوہ؟ سنگنگ کے علاوہ من چو کاسے مطلب ہابیز نہ بیتا، اسپورٹس وغیرہ کو منی تعلق زیادہ نہ بیتا شروع سے۔ ہاں، گیم کم باز لیب کتا، بلے ایشیں کہ ویڈیو گیمز، اسپورٹس زیادہ فٹبال، کرکٹ، ایک مطلب من شوق نہ بیتا شروع سے۔ کم کم کتا سنگتانی گوما میتگا، بلے آ حساب مطلب من زیادہ چوشیں ہابیز نہ بیتا منی حالا۔ اچھا، تر و گردگ؟ تر و گردگ شوق بیتا چو۔ تو وتی سبا تر رتگا مچو۔ کجا کجا شتگے؟ بلوچستان بارو بگو۔ بلوچستان تو کم زیادہ نہ ترتگا، بس وتی علاقے مکران ترتگا، تربت، کوئٹہ، ہمے سر ترتگا، بس بلوچستان شوقی جو علاقہ چی خوبصورتی جاگہ تر کجام دوست بیتا، بس ہمیشہ۔ وتی لوگ علاوہ، وتی لوگ سکون ہے۔ گوادر ہے منی علاقہ۔ گوادر سک شوق ہے۔ گوادر وتی لوگ ہے۔ باقی آوڑ تو بیچارے مطلب بولان ما نہ شتگا، بلے ویڈیوز وغیرہ دیستگم، دل مانے کہ بگو۔ مطلب بلوچستان علاوہ دگہ جاگہ چو کمو باز شتگا، جیسے کہ نارتھرن پاکستان شتگا۔ نی من اے بگوش کہ بلوچی جو سنگنگ اور باقی دگہ زبانانی سنگنگ تو ڈفرنس وغیرہ ہستی؟ چونی بلوچی اگہ بچارے میں بنیادی و زہیرونکے و آئی توکا دگہ زبانانی گانے توکا باز مطلب ڈفرنس ہستی۔ آ یک باز ڈفرنٹ چیزے میں وتی اصل بلوچی جو گائیکی ہے۔ بلے مرچی باندا آ زیادہ مطلب جنگ نہ بیگیں، باز کم ہے۔ انی نوکے اسٹائل، نوکے چیزاں، کلاسیکل چیزاں۔ و اے مطلب زیادہ فرق اشان تو کنے۔ باقی اگہ ما وتی جندے بلوچی اصل بچارے آئی توکا دگہ زبان توکا باز فرق ہے۔ اچھا۔ اے من اے بگوش کہ انچو بلوچستان ء اے پیمیں کوئی جاگہ نیست جیسے تو بلوچستان ء چہ ادا اتکگے سنگنگ سکھگ ء واسطہ کوئی پلیٹ فارم؟ انا چوشیں نہیں، بلوچستان توکا نہیں۔ بلوچستان توکا نہیں۔ اشی واسطے تو چے گوشگ لوٹے؟ باید نہیں بی بی، مطلب ہر کسی گنجائش نہ بی کہ بے ڈنا وانگا۔ نی اگاں چوشیں مردم بھی ہستاں، مطلب آیاں باز شوق ایں، بلوچستان توکا نشتگاں، گوادر نشتگاں، او پسنی ء دگہ جاگہاں۔ آیانی واسطہ مطلب شریں بلاہیں انسٹیٹیوٹ بہ بی کہ آ شری سرا سکت بکناں و باز سکت بکناں۔ مطلب آیاں درآیگ ء موقع مہ ملی، وجہ مہ ملی۔ آ ہمودا وتی ملکانی کرا بہ بی گڑا زیادہ سہولت ما۔ باید بہ بی چوشیں انسٹیٹیوٹ ہمودا۔ تو چے کنگ لوٹے بلوچستان ء جو سنگرانی واسطہ اگر تو ادا اتکگے سکگا؟ من چوشیں چی و نیا، مطلب کہ چیزے بکناں آیانی واسطہ، وت ماشاءاللہ بلاہیں باز ہیں، من سینئر باز ہیں۔ زیادہ زیادہ ہمیں کت کناں کہ ما گانا جت کناں و لہتے مردم بیت کہ منی گانا چہ انسپائر بی، و نوکے آؤکے سنگر شوق داراں ہمیں چیز۔ و ہمیشہ کہ بڑی بیت کاں کہ من زیادہ زیادہ ہمیں چی کناں کہ بایدیں میں سرکار کسے ہمودا میں بلوچستان توکا شریں انسٹیٹیوٹ پچ بکن میوزک۔ بالکل۔ جیسے شما اے وڑ چیا کت نہ کنے، جیسے کہ ادا تو اتکگے سکگا تی سنگت وغیرہ زاننتی۔ شما وت یک کسانے جوڑی بکنے تے یک کسانے جاگہے بنندے سنگنگ۔ گوادر توکا گٹار کلاس، مطلب میں ٹیچر سر راشد او یونس جی آر ہم شوقی گٹارسٹ ہے۔ اے دوئیناں مل کے ما بھی اور بیتگیں گو، گڑا کسانے گٹار کلاس مطلب پچ کتا بیتا۔ اسٹوڈنٹ اتکا بیتگ لاتے، بلے زیادہ مئے کرا فیسلٹیز نہ بیتگاں کہ ما شے زیادہ استے دیما بہ برے۔ او ہمے واسطہ باز اسٹوڈنٹ کم بیتگاں، بلے اتکگاں ہمے کہ شوق داراں۔ بلے مردم وتی واسا ہمینچو بلوٹی آوڑ چیزو کت نہ کانا، جب تک ترا یک بلائیں سپورٹے گوما بی پشتا چے۔ نی ہمے واسطہ سپورٹ بی بی باید پشتا چے۔ بالکل، مردم کوشش و کت کا۔ کوشش کتا، کوشش میں بیتا، ہمے پچ کتا بیتا، بلے ہمشہ کہ زیادہ فیسلٹی میں نہ بیتا پدا میں۔ نی فیسلٹی واسطہ ہیلپ لوٹی سرکار ء، سپورٹ لوٹی گورنمنٹ۔ بالکل، بالکل۔ شما سوشل میڈیا بھی شرے وڑ استعمال کت کنے تا اگر بچارے تا تو۔ جیسے بلوچستان ءِ مردم بلوچی باز شری سر سرپد باں۔ اگر تو ادا آرٹ کاؤنسل ءَ چہ سکے ہمے چیزانی ویڈیو تو بلوچی تا بنین اور شنگ کت کنے، تاکہ سوشل میڈیا ہر کس استعمال کنتی، ہر کس ءِ دست موبائل استی، اے کار بھی شما کت کنے تاکہ سوشل میڈیا سرا ہما بچار اگر ما پچ کنیں باز، اگر مردم گٹار سکارینگ ءَ، اردو ءِ تا سکارینگ ءَ، انگلش ءِ تا سکارینگ ءَ، بلے بلوچی ءِ تا نیست۔ اگاں بکنے میں اے کار بھی کت کنی کہ اگر کسی گٹار سکارینگ ءَ، آ بلوچی تا بہ سکارینی۔ چی اردو اور انگلش باز مردم سرپد نہ بیا، چی ہر کس یوٹیوب یوز کا چاری تی۔ گڑا ہمودا شما اے کت کنے تا ہما سنگنگ ءَ شما ادا آرٹ کاؤنسل اتکگے، ماشاءاللہ سکگے واسطہ۔ ایشی شما ویڈیو بنین تا یوٹیوب شنگ کنے تا بلوچی تا۔ اے بھی کسانی کارے کت کنے تا۔ سوشل میڈیا میں کرا مزنیں پلیٹ فارمے، میں انیشل چہ اودا چہ اسٹارٹ کت کنے۔ سوشل میڈیا مطلب اے تو باز وشیں گپے جا کہ ہمے چیزا کہ ما سکگیں اردو ءَ شما بلوچی کہ مطلب ویڈیو بکنے بدیے۔ بلے گپ ایش کہ مردم ویڈیو بچاری ستر آ حساب کہ دیم پہ دیم ایک استاد یا ایک بی بی یا چو سکت کن ویڈیو حساب ایک سکت نہ کن۔ نی ویڈیو مطلب چوری ہستیں بھی۔ او من جندا شروع اسٹارٹنگ مطلب یوٹیوب چہ من سکتا گٹار وغیرہ رندا پدا سرے گرا شتگا۔ بلے ہمیشہ کہ یک استاد کہ دیما بھی یک شری انسٹیٹیوٹ کو تو بے تو شتر فوکس کو کرے، شتر انٹرسٹ دات کرے، شتر سکت کرے۔ بالکل، بالکل، بالکل۔ بلے جب آ کار نہ بیگے، ہما کار بیگے، مردم ہمائی واسطہ اولیا برو۔ گڑا مردم ایتر یہ وڑا چارا کہ شری سر سکارین، یہ ہو سکتا ہے چتر کسی اپورچونیٹی ہائر کا کہ تو بیا ای فلانا جاگیا کلاسز بدے۔ میں بیگ لوٹی سنگنگ کے کلاسز بیگ لوٹی، چی مردم باز مردمانی دلے کہ سنگنگ بکاں، ہرچ مردمے باتھ روم سنگر میں ہوتا چی در کہتے۔ کجا کجا رسی۔ من یہ بگوش کہ سنگنگ ہر کس کت کا؟ یکے شوق بی بی آ بایدے بکاں، وتی واسطہ بکاں، دیگر واسطہ نہ کن۔ چو ضرور نہیں کہ ہر کس دوست بداری۔ تی جن تو انہ دوست جیسے ہر کس آرا شوق ہے، لائک سنگنگ کے شوق ہو سکتا ہے منا راستی، سپوز منا راستی، اور منی آواز وش نہیں، نی منی آواز چے وڑ تراشگ بیتی؟ تئی مطلب آواز وش بی یا نہ بی، ای مین چیز نہیں، مین چیز سرے، تئی سر چونا۔ او اشی واسطہ ترا کلاس زیرا لوٹی، ترا ریاض کرنا لوٹی، استاد کر لوٹی، ٹپس وغیرہ زیرا لوٹی۔ گڑا گپ اشی کہ آواز سر ڈیپینڈ نہ کا، ڈیپینڈ تئی سرے اور تئی انداز بیان سر ڈیپینڈ کا۔ چو آ، مطلب تو گانا جنگ لوٹے تو گانا جت کنے، اگر تئی تو کا گانا جنگ سر وغیرہ بی بی۔ نی آواز ہمیشہ کہ تئی واسطہ ایک فائدہ ہے کہ تئی آواز وش بی یا مردم دوست بی، چون یہ آواز بازے مطلب ٹائپ ایسا ضرور نہیں کہ تئی آواز اگا بیت کا لاتے مردم دوست بی کہ لاتے دوست نہ بی۔ ہر کسی وتی ایک ٹائپ ہستی آواز ہے نا۔ نی ضرور نہیں کہ ہر کس تئی آواز دوست بی۔ امی چیزے نا، گولہ چاروکا درسانی آواز وشا، منی پیمی خرابی اسپیکر کجا بروتے؟ آواز تو بانی بلے تو مطلب اگر محنت بکنے۔ آواز وشی تھی اور تو امی انداز سر جو گانا جنگے، یہ بھی باز خوبصورت ہے۔ دیکھے گانے ما لوٹا تھی کوئی پسندیدہ یا سنگر گانے بھی بھی۔ بلوچی سنگر ہے۔ پہلے مارا سنگر ءِ نام ءَ بگوش، گانے ءَ بگوش۔ اسٹارٹنگ ءَ سینڈ کنانا مارا بگوش۔ استاد نورخان بزنجو، آئی ءِ گانے دردن البوم ءِ ذریعہ ما کور کتا ہمیں۔ لوٹا ہمیشی وجہ۔ بالکل۔ دردن البوم ءِ ذریعہ، دردن البوم ءِ ذریعہ، رنج و عذابا در میا، واہگ ءِ بوجیگ چا، واہگ ءِ بوجیگ چا، اوست ءِ تیابا در میا، دردن البوم ءِ ذریعہ۔ او منی دیوانگیں دل، تئی کہ وہدیں سر کپی۔ او منی دیوانگیں دل، تئی کہ وہدیں سر کپی۔ مہر کے میرے مسیتا، مہر کے میرے مسیتا، بے ثوابا در میا۔ مہر کے میرے مسیتا، بے ثوابا در میا۔ واہگ ءِ بوجیگ چا، واہگ ءِ بوجیگ چا، اوست ءِ تیابا در میا۔ دردن البوم ءِ بوم ءِ بوم ءِ، دردن البوم ءِ ذریعہ، رنج و چو عذابا در میا۔ بلکنا پہ تئی لقاہا یک بدے چمے کپی۔ بلکنا پہ تئی لقاہا یک بدے چمے کپی۔ تو وتی کلا چہ ہچبر، تو وتی کلا چہ ہچبر بے نقابا در میا۔ تو وتی کلا چہ ہچبر بے نقابا در میا۔ واہگے بوجیگ چا، واہگے بوجیگ چا اوست تیابا در میا۔ درد نیلبومیں زرے۔ بیگہاں ملگور شنگ و پہ سوادا سر بگر۔ بیگہاں ملگور شنگ و پہ سوادا سر بگر۔ کے ترا گشتا کہ بارگ، کے ترا گشتا کہ بارگ تر و تابا در میا۔ درد نیلبومیں زرے رنج و عذابا در میا۔ واہگے بوجیگ چا، واہگے بوجیگ چا اوست تیابا در میا۔ درد نیلبومیں زرے۔ واہ۔ باز زبردست است۔ من سیم تعریف ہی کناں، گلیں چاروکاں شما بھی تعریف بکنیت، اگر شما نے یوٹیوب ءَ چہ چارگ ءَ ات گڑا جاگہ شمارا کمنٹ سیکشن ملتا۔ ہما چیز من لوٹاں کہ ایشی ءَ جو یل داتا بیتا وتی سنگنگ ڈیگریڈ بیگ ءِ وجہ ءَ چی ہمے جو استی انچیں کمنٹ اتکا ایشی کرا، من لوٹاں کہ شما شرے شرے کمنٹ بکنیت تاکہ ایشی دل بڈی بہ بی اور اے باز جو استی شر سانگ سنگ کنگے اور دیما بھی بروتی اور باز شر سانگ سنگ بکا تو باز خوبصورتی سرا جتا۔ ترا کلی بلوچی گانیانی شوق یا یہ علاوہ دگہ بھی؟ ہستے چو اردو شوق بھی ہستے، مطلب اردو بلوچی دو۔ اردو بلوچی دوئی۔ اردو گانیانی تو دی پسندیدہ سنگر کجام؟ ارجیت سنگھ، the one and only, دگہ علی سیٹھی، عاطف اسلم، باز آں، عابدہ پروین۔ کوئی یکے؟ بازیں، بازینانی بتر بازیں گانا بیاں، گڑا کوئی یکے؟ یکے وتی پسند چہ بجنا؟ بالکل، بالکل۔ او اچھا، راستی۔ کیفی خلیل۔ واو۔ کیفی خلیل ماشاءاللہ باز مطلب مئی فین یا۔ بالکل، بالکل۔ آ وہ بلوچی چاگردانی تا کہتی نا۔ انی اردو بھی ماشاءاللہ بلے تو سم بالکل، بالکل، اردو۔ باز ماشاءاللہ چلتا۔ من لوٹی کہ تو کیفی خلیل گانا جن گے اور تر مت ندارے جلدی بجنے۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ دیوانہ ہوا، مستانہ ہوا، تیری چاہت میں کتنا فسانہ ہوا۔ تیرے آنے کی خوشبو، تیرے جانے کا منظر، تجھے ملنا پڑے گا وہ زمانہ ہوا۔ صدائیں سنو، جفائیں سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ ہے تمنا ہمیں تمہیں دلہن بنائیں، تیرے ہاتھوں پہ مہندی اپنے نام کی سجائیں، تیری لے لے بلائیں، تیرے صدقے اتاریں۔ ہے تمنا ہمیں تمہیں اپنا بنائیں، نہیں مشکل وفا ذرا دیکھو یہاں، تیری آنکھوں میں بستا ہے میرا جہاں۔ کبھی سن تو ذرا جو میں کہنا سکا، میری دنیا تمہیں ہو، تمہیں آسرا۔ صدائیں سنو، جفائیں سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ Thank you. منتوار۔ گٹار ایر نہ کنگی شنی منے دگہ گانے گوشی۔ بلے تو کم ریلیکس بے، ترا دگہ گانے گوشا۔ ریلیکس بے، ریلیکس بے کمو۔ باز خوبصورت گانا تو اے جا۔ Thank you. مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ باز خوبصورت یہ سرا۔ مطلب، بلوچی سانگ ہم بھی تو انچو خوبصورت یہ سرا جنے، اردو سانگ ہم بھی انچو خوبصورت یہ جنے۔ راز چی ہے؟ پریکٹس۔ پریکٹس۔ روچی تو تی ڈیلی روٹین مارا بابت بگو۔ چی تی ڈیلی روٹین ہے، چی عادت تو پریکٹس کنے؟ چونیا چکاسے مطلب یک وقتے ما ایر نہ کتا کہ اے ٹائم من پریکٹس کنگی ہے چون ہے۔ کدی بھی موقع ملی بس گٹار زیرا گانا جنا۔ گانا جنگ بھی یک حساب ریاض ہے، پریکٹس ہے۔ چو ما کاس مطلب چو یک اسپیسیفک مومنٹ نہیں کہ اے ٹائم پاد کائے ریاض کرا، چوش کرا، مطلب اے وڑ منی نہیں۔ چو اچانک اٹی ما بس گٹار گونے گڑا جنگے ہم۔ چونی ہر وقت مطلب جنگے تو کیا گنگنائینگے منا باز شوق ہے، اٹی ما گنگنائینگے ہر جاگے، بائک کے پشت سوار ہے جاگے روگے، بس ما گنگنائینگے۔ ہمے حساب ہے۔ او مطلب اچو جنگے تو کیا حساب ہے، پریکٹس کرنا۔ اور تو منا بگو، ترا وتی جندار لکھگے شوق نیست سانگ ہے؟ ہستے۔ ہستے، گڑا تو نہ لکھے، لکھے تا؟ لکھے تا، اگر ریلیز نہ دیم ترا انشاءاللہ ریلیز کرانا ہے۔ یعنی نیکسٹ جو پروجیکٹ ہے ہستے منی، اے ما ارادہ کتا وتی یک لکھتے کمپوز کتگیں چیزیں مطلب ریلیز بکنا۔ اینڈ جو ریسنٹ اچ منی پروجیکٹ بیتگا، اے منی وتی مطلب لکھتگیں نیا۔ او اینڈ نیکسٹ جو پروجیکٹ ہے، ما لوٹاں کہ وتی یکے بکنا۔ بالکل، انشاءاللہ، انشاءاللہ، ما جلدی لوٹگی کہ تی وتی جندے لکھتگی سانگ ریلیز ببا۔ انچو کہ تو ادا نشتگے تے تو کیف خلیل نام دات کہ آ باز وشی سنگری ما آئی سانگ جنا۔ انچو انشاءاللہ ما دیگہ گیسٹ بھی توار کنی آتی، انچو نام بگری، میں وتی خواہشی کہ زین مراد سانگ منا باز شر لگنا، ما یہ سانگ جنا۔ انشاءاللہ۔ انشاءاللہ، باز نیک تمنا اور دعا تی واسطہ۔ انو واد بتے گونڈوئی بریک کی، بریک کی صورت جب تک تو دیگہ گانے بسوچ، گلے چاروکانی ما بریک زورا۔ گلے چاروکا نو واد بتے گونڈوئی بریک کی، بریک کی زوری، بریک پتی مراگش برجا کنی۔ وش اتکے منی وشے وشے گلے چاروکاں، شما بھی انتظار کنگا بیتگے کہ کدی بریک خلاص بہ بی اور ما کدی زین مراد گانا اش بکنی۔ مرچی شما منی انتظار کنگا نہ ات، من بلے کمو جیلس بہ گیاں۔ چیا کہ ہر وہدے شما منی انتظار کنگا ات کہ شما وتی ہوسٹ ء بچارے، بلے مرچی شما انتظار کنے کہ زین مرید ء، مراد، سوری، زین مراد ء گانا اش بکنے تاں، بلے چی کت کنے، گیسٹ بھی من وت آرتا۔ جیلس بھی وت بہ گیاں۔ بیا گڑا میں اسٹارٹ کنی، ما بچاں گلے چاروکاں، ما جو اسے گیسٹ ریڈی کتا، گٹار وغیرہ دست داتگاں، گوشتا بس دی جو ما بریکا چہ کئی ترا گانا بچار، کیمرے، کیمرے، کیمرے بترین ات ادا کما میں گیسٹ نیمگا۔ بچا چو ریڈی نشتا گانا جنگے واسطہ۔ لیلا ہو لیلا بیا ترا براں سیلا مجازی اے لیلا۔ لیلا ہو لیلا بیا ترا براں سیلا مجازی اے لیلا، مجازی اے لیلا، مجازی اے لیلا۔ تئی سرے قیدا کتا منا شیدا، کتا منا شیدا۔ تئی سرے قیدا کتا منا شیدا، کتا منا شیدا۔ لیلا ہو لیلا، لیلا ہو لیلا، لیلا ہو لیلا، بیا ترا براں سیلا مجازی اے لیلا۔ ہی ڈگار پلکیں گودر مئے ملکیں، گودر مئے ملکیں۔ ای ڈگار پلکیں پسنی مئے ملکیں، گودر مئے ملکیں۔ لیلا ہو لیلا، لیلا۔ لیلا ہو لیلا، لیلا ہو لیلا، بیا ترا براں سیلا مجازی لیلا، لیلا ہو لیلا، بیا ترا براں سیلا مجازی لیلا، مجازی لیلا، مجازی لیلا۔ واہ۔ منتوار۔ بچا مردم وتی جاگہ کدی بے ہیال نہ کا، ڈائریکٹ گوادر نام آ۔ باز خوبصورت سرا۔ اے اگر گانے بارو بگوئی گانا کئی بیتا، من مو زانا گانا کئی بیتا۔ تو بھی زانے کس مردم بے ہیال کت نہ کئی گانا کئی بیتا۔ دی لیجنڈ فیض محمد۔ باز بہترین اور باز خوبصورت موشاں۔ تو اے گانا باز وشی سرا جتا، بلے آئی کس بیٹ کت نہ کا۔ استاد ہیں میں۔ آ استاد، استادانی استاد۔ آ نا، آئی وتی رنگی یک حسابے۔ اور آئیے جو ما گوشاں انچو سنگر اتکا، انچو سنگر بلوچی سنگر اتکگا، بلے آئیے جو ہما لیول اینا انگا تک کسی ء بیٹ کت نہ۔ تئی تقریباً فیورٹ گڑا استاد فیض محمد ہے۔ آؤ۔ من آئی اے والا سانگ باز دوست بیتی، جو آئی انداز بیان اور ہما جو طریقے سرا ہمیں تئی سرے کہ دم بیتا۔ یک شوقی پرفارمر بھی بیتا، مطلب جو لائیو آئی ویڈیو دیستگا، مطلب وت بھی انجوائے کا، مردم بھی انجوائے کنائینی۔ بالکل۔ باز شوقی پرفارمر، باز شوقی سنگر۔ اور اے سانگ اگر کلی میں چی گوشنتی بلوچ چاگردانی توکا نا، دگہ چاگرد مردماں بھی ویڈیوز بنیتے شی سر باز باز، باز، باز کور بنتا۔ دگہ مطلب دگہ اردو سنگر بھی کور ٹک ٹاک کتا، مطلب یک سدا بارے گانا ہے، یک سدا بارے سنگر ہی ہے۔ یک وہدی ء ٹک ٹاک ء سر ء اے سانگ باز فیمس ء، ہرچ مردمی لیلا و لیلا، مطلب یہ خبر نہیں، بس لیلا و لیلا گانے سرا ٹک ٹاک بنینگے، ویڈیو بنینگے تھی باز۔ مشے ٹک ٹاک ء سر ء یک وہدی ء اے والا گانا باز فیمس بیتا۔ او پدا ہمیشہ کہ کوکی اسٹوڈیو بھی کور بیتا، رستم لاشاری کتگ منی یلا، بلکہ تو اشکتا لیلا و لیلا۔ آؤ۔ آ بھی مطلب باز مشہور بیتا پدا۔ بلے ما ہمے گوشاں کہ ہرچ سنگرے، ہرچ مردمے گانے ء بجاں، بلے کس بیٹ کت نہ کا۔ تو ظاہر ہے ہر کسی وتی یک رنگے پر، ہر کس وتی رنگے تو پر جانتے۔ نی استاد فیض محمد وتی رنگے بیتا، پرچہ کہ ای گانے او آئی او کس بیٹ کت نہ کنی، ہر کس وتی یک اسٹائل جانتے پدا۔ بالکل، بالکل۔ او من لوٹگے آں کہ گل چاروکاں اے والا گانا استاد جو استی فیض محمد اے والا گانا مئے اسکرین ء سر ء یک رندے شو بہ بی والا گانے ہم اشکنگ۔ چو باز وشی سرا باز بہترین جو اے سانگ ء شی ریئل والا سانگ مئے اشکو موشا ایشیا کس بیٹ کت نہ کن۔ ہمیشی گڑا ہمیشی باز مردم اے سانگ ء جنتی ہرچی وتی انداز بیان جی۔ ہرچی وتی آواز خوبصورتی اور جو ایشی جو ریئلٹی ہے ملوٹا کدی گار مبی ہمیشی اور ہمی ہی بی بی باز بہترین۔ منی وتی جندے پسندیدہ سانگ اور پسندیدہ سنگر تو آئی ء جتا گانا۔ نی ما کمک وتی گیسٹ ء ما گپ و تران کنیں تو فلم وغیرہ چارے، فلم ء شوق ہستے؟ فلم ء شوق بھی ہے، فلم بنائنے کے، فلم میکنگ بھی شوق باز ہستے، اسٹوری وغیرہ باز مطلب شوق ہستے۔ تئی وتی پسندیدہ فلم کجا؟ پسندیدہ اے فلم مگو کہ باز آں۔ من کی گوشگے تھا کہ باز آں، من تو ساری وڑ چیا؟ پسندیدہ سنگر اور ما گانے چن باز آں، پسندیدہ سانگ باز آں، بلوچی سنگر باز آں، نی فلم باز آں، ڈائریکٹ نی مگو باز آں۔ بلوچ، بالی ووڈ بگوشاں کہ بلوچی؟ بگوش، بگوش۔ تماشا پہلے من سک باز دوست بی۔ تماشا؟ جی ہاں۔ چے وجہ دوست بی؟ مطلب آئی ایک توکا ایک مقصد ہستے کہ بی your self, تو ہمیشہ ترا ہر چیز دوست بی، ہما چیز بکن۔ او ما ہمے میسج ہر کسا دیگ لوٹاں کہ ترا ہر چیز دوست بی تو باید ہما چیزا بکنے۔ او اے آ چیز مکنے کہ مردم ترا پرمایا یا تئی سرا فورس کنگ بہ بی۔ تئی جندے انٹرسٹ ہمودے، تئی جندے شوق ہمودے، تو ہما چیز کو زانے کہ تو بیسٹ ہے، ہما چیزا بکن۔ اے فلم ء مقصد بھی چونی ہمیشہ مردم حال دے۔ اور جو تو منا گو کہ ترا فلم میکنگ ء بھی شوق ہستے۔ جی ہاں۔ اے حوالے چہ مار بگو فلم وغیرہ بنینتا؟ فلم نہ بنائینتا، بلے ہمیشہ کہ من جو ہرچ گانا بیتگاں، ہرچ نہ گوشاں، بلے جو دومی گانا بیتگ، ایشی توکا ڈائریکٹر، ڈائریکشن مطلب من وت داتا، اسٹوری وغیرہ ما کتا کسانے نے۔ او ہمے سب مطلب تی شوق پورا کتا، گانے گوما اور فلم میں بھی شوق پورا کرنے۔ واو، مطلب تو گانے ما ڈائریکٹ بھی کتا، جی ہاں۔ باز شری چیزی۔ اور ما اے انتظار ہیں کہ دیمے گانیاں تو بھی وت لکھ گئے، تو رائٹر بھی وت بے، تو سنگر بھی وت بے، تو ڈائریکٹر بھی وت بے۔ باز بہترین، باز شر لگے تا۔ گڑا فلم میکنگ ہے توکا تو روگ نہ لوٹ گئے؟ روگ لوٹگے من نی استے جو فیلڈ ما سلیکٹ کتا یونیورسٹی ءَ، آ استیں film making and T V media science توکا۔ ارادہ کتا کہ مطلب ہمے فیلڈ ءَ برواں و دیمترا ہمے چیزا بکناں۔ فلم میکنگ ءَ چے اسکوپ لگی تئی نظرا؟ فلم میکنگ اسکوپ انفارچونیٹلی بلوچانی توکا نے، بلوچی فلمانی توکا نے۔ نی ہمیشہ کہ پاکستان توکا کم و باز اردو فلم جو ڈرامہ بیاں اشان توکا بلکہ اسکوپ بہ بی، بلے مئے بلوچی فلمانی توکا چیزانی توکا انچو اسکوپ نے۔ باید ایں ہمیشہ کہ بلوچی جو فلم انڈسٹری یک شریں وڑیا سپورٹ کنگ بہ بی و دیما برگ بہ بی۔ ہمے چیزے۔ نی اگاں یکے شوق داری کہ ما فلم بہ بنائیناں، گڑا آ ہمے مجبوراً آ پد بلوچی فلم توکا نئے کہ آ زاں منا اسکوپ نہ ملی۔ نی ہمے وجہ مئے جو شریں شریں فلم میکرز ہستاں، آ بھی ڈرامہ، اردو ڈرامہ یا اردو فلمانی نیما رواں۔ ہمے وجہ نی ہمے چیزے کہ بایدیں مئے بلوچی فلم انڈسٹری دیما برگ بہ بی۔ بالکل، بالکل دیما آیگ لوٹی۔ تو چے وتی کردار ادا کنگ لوٹے بلوچی فلم انڈسٹری توکا؟ من ہمیشہ کہ جب وتی چی ءَ پورا کناں، ڈگری ءَ، گڑا انشاءاللہ بلوچی فلم ءَ ارادہ کتا کہ لہتے دو سے آئیڈیا ہستاں، اے حساب ءَ بلوچی فلم ءَ انشاءاللہ بنائیناں۔ تو انی کمو وتی، چے گوشنتی، من اے بگو کہ تو کجام، چے وڑیں فلم بنینگ لوٹے؟ ما چونیا چارگ ءَ منا باز لو اسٹوری ما سک چاراں۔ لو اسٹوری و کرائم والا جو فلم ہستیں، کرائم والا فلم ما سک باز چاراں، جو سسپنس ءَ پر و یک ڈیپ میسج والا۔ نی من لوٹاں کہ کرائم والا بہ بنائیناں و یک ڈیپ میسج والا بہ بنائیناں، کہ جیسے ما نام کے تماشا فلم منی فیوریٹ مووی۔ بالکل۔ من لوٹاں کہ تماشا فلم ءِ وڑی یک فلمے بلوچی توکا بہ بنائیناں۔ باز باز بہترین، باز شریں سوچ ایر کتا، تو تئی واسطہ باز نیکیں دعا، نیکیں تمنا منی طرفا چی، منی گل چاروکانی طرفا چی، مئے وش نیوز طرفا چی۔ ہمیشہ تو سوچ گئے اور تو اے چیزے سرا عمل بھی کنگے اور کار بھی کنگے، اے باز بہترین ہے۔ گڑا ہمے گپے سرا یک گانے بھی بھی۔ نی اے ہمے جو تو کاراں کنگے، ہمے گپے سرا یک گانے بھی بھی۔ ایشی مطلب کہ ہمے ٹاپک ریلیٹڈ کوئی گانے سوچ، اے تئی ٹاسک ہے۔ وتی سوچے۔ نا، وتی یک کستے کہ بلکہ ریلیٹ کائیں چیزوں کو، تماشا فلم کو، ساہگا مارا کجا ویل کتا، جند جندا تا جتا سفرائیں۔ اے واجہ منی فیوریٹ پوئٹ مبارک قاضی ءِ شعر ہے، او کمپوزیشن سمیر رحیم ہے، سنگر من یونس جی آر اسلم زیمر ہے۔ روٹا کم شعر جنا۔ دیر و گستا چہ وتا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں۔ ساہگا مارا کجا ویل کتا، ساہگا مارا کجا ویل کتا، ساہگا مارا کجا ویل کتا۔ جند جندا چہ جتا سفرائیں، جند جندا چہ جتا سفرائیں۔ ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں۔ چول چولانی سرا کہ تو پرشی، چول چولانی سرا کہ تو پرشی، نا ہدا نام ہدا سفرائیں، نا ہدا نام ہدا سفرائیں۔ ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں۔ لوگ دروازگاں کریاب مکان، لوگ دروازگاں کریاب مکاں، لوگ دروازگاں کریاب مکاں۔ قاضی ایں باز برا سفرائیں، قاضی ایں باز برا سفرائیں، ہمسفر باریں کجا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں۔ منتوار۔ باز بہترین، باز ما گوشاں یک کوپے چاہ اور تئی گانا۔ دگہ مردم مارا چے لوٹی؟ چو باز بہترین۔ تئی واسطہ بھی چائے اتکم، ترا ہمائی کنے گانا جنگا فرمائے گی، تو بھی کمو چائے زیر۔ اور چائے گما اور ما گوشی کہ ما تئی گما یک کسانے کوئز کنی، چو ایکٹیویٹی۔ Let's go. پہلے چائے زیر۔ بلوچستان ءِ باروا چے زانے؟ بلوچستان وتی مئے مادر وطن ایں۔ بلوچستان ءِ بارے لہتے چیز زاناں۔ باز چیز نہ زاناں، چہ کہ من ہسٹری زیادہ من نہ زاناں، ہسٹری۔ ہمے واسطہ بلے کوشش کناں چی بی، بل بیت کن زاناں نے۔ اصلا ساری چہ حال دے کہ بیت۔ من اے بگوش کہ بلوچستان چے چیزے واسطہ مشہور ایں؟ بلوچستان مہمان نوازی واسطہ مشہور ہے، اور خوبصورتی واسطہ مشہور ہے۔ بلوچانی مطلب جو کتگیں کار ہے ماشاءاللہ، آئی مہمان نوازی اور دوست دارگ مہمانانی۔ یہ چیز ہرچ مردمے کہ دگہ قوم ہے، آ دگہ گپ دگہ اش کناں بلوچستان باریگا، بلے جبکہ وت رواں ایکسپیرینس کناں گڑا نی پوائنٹ آف ویو باز بالکل، بالکل، ما ہمے گپ اش کنگ لوٹگ ءَ اتاں۔ ہمے چیزے مطلب آ کہ وت رواں گڑا چاراں کہ بھئی یار ما ہمے کہ اشکتگاں بلوچستان جند توکا چہ ہچ آ وڑ نہ، نہ مردم آ وڑاں، باز مہمان نوازاں اور دوست داروکیں مردماں۔ ہر کسی منی گوما ملاقات بیتا جو دگہ قوماں، آ ہمے گپ جتا کہ ما آ چیز اشکتگاں کہ منی جند کہ شتا گڑا مئے پوائنٹ آف ویو باز چینج بیتا۔ ہمے چیز بلوچستان۔ ہمے گوشے نا بلوچستان ءِ بابت ءَ اشانی یک مائنڈ سیٹ جوڑ بیتا کہ اے گپ وہ باز راستے کہ بلوچ غصہ والے ہیں باز۔ اے وہ راستے، ایشی تو کوئی ہچ دروگ نیست کہ بلوچ غصہ والا نہیں ہے، بلوچ ہستا غصہ والا، بلے ہمیچو بلوچانی غصہ، ہمیشہ چہ زیادہ بلوچانی توکا محبت بھی جی ہاں۔ اگر اے گپ ایشی نا کہ اگر ہما مردم باز غصہ کن، شمی مطلب کہ آ دل صاف ہے۔ جی ہاں، بالکل۔ نی اب جب غصہ ءَ گندا گڑا بلوچ ءَ چہ دیر رواں۔ جب نزدیک کائیں گڑا معلوم بی۔ بلوچستان ءَ تر و گرد کے بابت ءَ پدا ادا تر نی گوشا کہ شئی وڑ میں مہمان نوازی کو۔ تو باز مردم حیران ہے کہ منی وتی چی گوشنتی سرکلیں مردم بلوچستان ءَ تر و گرد کے واسطے شتگاں۔ شما پہلا ما خوف زدہ بیتی کہ بلوچستان ءَ رویں، غصہ والا مردم ءَ چی کنا چی نہ کنا۔ آئی بعد شما اودا شتگی میں گاڑی کمو خراب بیتا۔ پدا جب ما اینا آپے گوشتا، اے منا نادینتا، آپ، چاہ، کار، قصہ، ورگ، ایون میں واسطہ جو استی، چی گوشنتی، پسے ہم ذبح کتگے۔ میں اے چیز، میں اے چیز حیران بیتگا، میں واسطہ پس چیز ذبح کتگے۔ مجھے میں کلچر ہے کہ مردم دیرے جاگے اچ کہتی، یا وت انچو گیٹ ٹوگیدر کا گڑا پس ذبح کنگ وئی، میں واسطہ وہ کسانی گپی، بلوچستان مردمانی واسطہ۔ ہمیں چیزیں مطلب بلوچستان خوبصورتی بھی ہمیں وڑ، مردمانی بھی خوبصورتی، دل صافی، مطلب یک بلوچستان واسطہ بلیں چیزے، آئی مردم، آئی جاگہ، او خوبصورتی بلوچستان حساب ءَ بچارے، بلوچستان سکے شوقی جاگہے۔ گوادر ءَ بروئے تو پسنی ءَ، بولان ءَ، کوئٹہ ءَ، اینگو آنگو، مطلب یک باز شوقی ہسٹوریکل جاگہ ہستاں، خوبصورتی نیچرل جاگہ باز مطلب ہستیں بلوچستان توکا۔ بالکل، بالکل۔ بلوچستان ءَ اگر ما گوشاں ہر دمگ خوبصورت ہے۔ جی ہاں۔ باز، باز وشی، باز خوبصورتی، خوبصورتی کے ساتھ بلے جاگہ میں تو خوبصورت بھی، بلے اودے مردم بھی خوبصورت بیگ لوٹاں، یعنی اخلاق، یعنی مہمان نوازی، باز شری چیزے۔ اور شر لگی کہ دگہ مردم کائیں، گوشی پہلا میں پرسپشن دگہ بیتا، میں مائنڈ سیٹ دگہ بیتا بلوچستان اور بلوچ مردمانی بارو اودے میں شتگی۔ وت ایکسپیرینس کوتا، نی مزانے کہ اے وڑ نیا۔ اور پدا دگہ مردماں گوشی، "چلو، چلو، چلتے ہیں بلوچستان۔" ہمیں چیزیں عشق کنے دگہ چیزیں، جب تو وت کہ روے اور ترا معلوم بھی کہ منی جو عشق کتگی چیزا بالکل اپوزٹ ہے، بالکل ڈیفرنٹ ہے۔ گل چاروکاں، من چو گو کہ ما کوئز کنیں وتی، چے گوشنتی، گیسٹ ء گوما، گڑا شما چے سوچیت مرچی وتی گیسٹ ء کجام سوال ء جست بکنیں؟ اگر شمئے دماغ ء کوئی سوال ہستے کہ میں نوکی، جو ہستے دگہ گیسٹ کہتے ما آئی ء را سوال جست بکنیں، گڑا شما اگر یوٹیوب ء چہ چارگ ء تا گڑا جالا کامنٹ سیکشن ء تکا کامنٹ بکنیں۔ منا بگوشتاں کہ کہ شما کجام سوالا لوٹگ ءَ ات کہ آئی ءَ شما مئے گیسٹ ءِ کرا چی جست کنگ لوٹے۔ شمئے سوالاں شما بچہ گلیں چاروکاں، من ادا نشتگاں شمئے گوما گپ و تران کنگا، منی آواز شمئے تک پیداک ءَ۔ شما منا اشکنگ ءَ ات، شما منا امروچ اشکنے، امروچ شما منی آواز اشکنے تا۔ بلے شمئے گپ، شمئے آواز، شمئے میسجز منی تک نیایاں۔ آ ہمے یکیں شرط ءَ کاینت، جب شما وتی وشی وشی کامنٹ ءَ مئے یوٹیوب چینل ءِ سرا کنت، گڑا اودا من شمئے کامنٹ ءَ ہم واناں۔ گڑا ہمودا اگر شما لوٹے کہ مئے نیکسٹ گیسٹ کئے بہ بی، آئی ءَ ہم کامنٹ بکنت۔ اگر شما لوٹے تا کہ مئے سوالاں وتی گیسٹ ءِ گوما جست بکنی، شما آ سوالاں ہم لکھ کت کنت۔ اگر مرچی کسی برتھ ڈے، گڑا آئی ءَ را منی طرف ءَ چہ ہیپی برتھ ڈے۔ اور من لوٹاں کہ مرچی ہر کسے برتھ ڈے بیگے، مئے جو ہستی ادا سنگر صاحب نشتہ، آئی واسطے یک گانے بجا۔ مرچی ہر کسے برتھ ڈے، مئے گلیں چاروک نشتگاں، مرچی ہر چی برتھ ڈے، آئی واسطے یک گانے بہ بی۔ برتھ ڈے والا۔ تم جیو ہزار، ما گانا بجاں، منی گلیں چاروک تچاں۔ بار بار دن یہ آئے، بار بار دل یہ گائے، تم جیو ہزاروں سال، یہ میری ہے آرزو، happy birth day to you. من بیک گراؤنڈ میوزک نہ لے تو کیا بدل۔ باز بہترین۔ ہرچی ءِ مرچی برتھ ڈے، آئی ءَ را مئے وش نیوز ءِ طرف ءَ چی اور مئے سنگر ءَ گئی شمئے وشی گانے شمئے واسطے جتا۔ آئی ءَ را باز باز وش بباتے، خوش بباتے، شمئے ہرچی جو برتھ ڈے آئی عمر دراز بات۔ گلیں چاروکاں، نی گڑا ما روگے وتی کوئز ءِ طرفا۔ گڑا مرچی کہ مئے سوال چے بئی، آ ما لوٹاں کہ مئے اسکرین والا بابا جی مئے اسکرین ءِ سرا شو بکنتے کہ مرچی کہ سوال چی، ترا چے لگی، کجام سوال کنتے؟ Let's see, من پہلے آئیڈیا نہیں بیت کا، بس من دعا کنگا کہ آسان سوالے بی۔ تو دعا کنگا۔ اسکرین والا بابا جی، مئے اسکرین ءِ سرا سوال شو بکنے۔ ہو، باز آسانیں سوالے۔ ما لوٹیں کہ سوال ءَ مرچی مئے وتی گیسٹ بوانی۔ چے سوالے؟ Chaman is famous for A, apples, B, grapes, C, oranges, D, guava. Maybe oranges. گلیں چاروکاں، مئے اسکرین ءِ سرا سوالے اتکا کہ چمن چے واسطہ جو استی فیمس اے، چے واسطہ مشہور اے؟ ایشی توکا مئے جو استی باز شریں چیزے کتا، مرچی مئے اسکرین والا بابا جی ایشی توکا آپشنز بھی وت داتی، منا آپشن دیگے ضرورت بھی نہ پڑت۔ ایشی توکا ایشی آپشن داتا، چار آپشن، آپشن اے توکا ایشی سنوپ لکھتا، آپشن بی ءِ توکا ایشی لکھتا انگور، آپشن سی ءِ توکا نارنگی اور آپشن ڈی ءِ توکا امرود، جام جو بلوچی ءِ تا گوشنتی۔ اے چار آپشن مارا ملتگا، نی ما لوٹیں اور ما جست بھی کنیں کہ ترا چے لگی، کجام جواب ایشی؟ ٹھیک ہے، چار آپشن آ۔ اللہ چو پریشانی۔ باز آسانیں سوالے، چمن چے چیزے واسطہ فیمس اے؟ اورنجز۔ پکی بات؟ اے صبر۔ پکے گپے؟ اے نہ صبر۔ گریپس۔ اگر تئی جواب غلط بیت، گڑا ترا مئے جو اسکرین والا بابا جی، آئی فرمائش ءِ یک سانگ سنگ کنگ کپی۔ اوکے۔ اگر تئی جواب غلط بیت، تو چے گو اورنجز، اورنج سے لاک بکنی؟ انا صبر۔ گریپس۔ گریپس۔ پکا؟ آئی علاوہ ایپلز بھی ہستی؟ انا گریپس۔ پکا ہی گپ؟ او پکا۔ شرے تو منے اے بگو کہ بلوچستان جو ہستی چی چیزے واسطہ مشہور ہے، جو میں ترا پہلا سوال جست کو، بلوچستان جو ہستی ایپل واسطہ باز مشہور ہے۔ گڑا بلوچستان ءِ جو ہستی، اے چمن بلوچستان ءِ توکا اور نی تو ایپل ءَ یل دگے تو گریپس ءِ نیمگا روگے۔ چمن بڑی گریپس ءِ واسطہ مشہور ہے۔ پکا ما غلط بیت ترا گانا ہی جنگی۔ بس صحیح بیت تب بھی گانا ہی جنگی۔ اے غلط ہے۔ پکا گریپس ءَ لاک بکنی۔ گلے چاروکاں، اے مئے سوال اسکرین ءِ سرا ایشی کہ چمن چی چیزے واسطہ باز مشہور ہیں اور ایشی توکا مارا چار جواب، مئے اسکرین والا بابا جی مارا داتگا چار جواب ہے۔ ایشی توکا نی جواب نے چار آپشن آ۔ نی ایشان توکا چی کجام شری سجنے چی اولی ءَ ادا لکھتا سروپ دومیا لکھتا، چے گوشنتی انگور سیمیا لکھتا، نارنگی اور چارمیا لکھتا جام، جو میں بلوچی کو گوشنتی جام اور اردو کو گوشنتی امرود۔ اور اے سوالا ما اردو کا ہم ریپیٹ کرنے چیرے کے چاگرد مردم ہم مارا چاراں۔ چمن کس لیے مشہور ہے؟ اس میں ہمارے پاس چار آپشن ہے۔ نمبر اے میں ہمارے پاس ہے سیب، نمبر بی میں ہمارے پاس ہے انگور، نمبر سی میں ہمارے پاس ہے نارنگی اور نمبر ڈی میں ہمارے پاس ہے امرود۔ پر ہمارے گیسٹ نے جو جواب سلیکٹ کیا ہے، سب سے پہلے انہوں نے اورنجز کہا، نارنگی، پھر اس کے بعد انہوں نے چینج کر کے وہ جو آئے ہیں گریپس کی طرف۔ پہلا آئی نارنگی بارو گوشتگا، گلیں چاروکاں پدا آئی وتی جواب چینج کو، جو اسی انگور نیمگا۔ شمارا چی لگی جواب شر ہے؟ چمن انگور واسطہ فیمس ہے نا؟ بالکل صحیح جواب داتا۔ تو چمن جو استی انگور واسطہ فیمس ہے۔ اور نی ترا وتی واسطہ گانے بجا۔ شر غلط نہ بیت تو غلط ہے۔ من دو چیز گو، مگو غلط بھی بی، صحیح بھی بی، تو پہلا غلط داتی گن تو صحیح داتے نی گڑ۔ وتی وکٹری واسطہ یک گانے بھی بی۔ تو کیا یہ طے ہے تجھے عمر بھر نہیں ملنا، تو پھر یہ عمر ہی کیا تجھ سے گر نہیں ملنا، تو کیا یہ طے ہے تجھے عمر بھر نہیں ملنا۔ Thank you. باز بہترین۔ تو جو استی گانا سنگ کو وتی، تو انتظار بیتگی کہ تو جواب غلط دنگی تو تی ہار سرا گانا جنے، بلے جیت کی بھی ایک خوشی ہوتی ہے نا۔ جیت کی یہ گانا سے ہارا زیادہ لگے تھے، بلے میچ کت گئے تھے۔ نی ترا چے لگی تی واسطہ آسانی سوال کہتی ہے گرانی؟ منا آئیڈیا نیست، ما پدا دعا کنگا کہ آسان بہ بی۔ تو دعائی بکا۔ اسکرین والا بابا جی، سوال شو بکا، میں اسکرین سرا ما چارگ لوٹگی کہ تو چے سوال داتا میں مرچی کی گیسٹ واسطہ۔ سوال، ہو۔ نی سوال وان۔ سوال من نہ وانا، پہلے گیسٹ وانی تھی۔ Which is the coldest city of Pakistan? گلیں چاروکاں، سوال اشی کہ پاکستان ءِ درسیں چہ زیادہ سرد ترین سٹی، شہر کجام انت؟ آپشن نے؟ اشی تو کا آپشن نے۔ ترا یک لائف لائن میں دات کنا۔ لائف لائن واسطہ مارا یک گانے بھی اشکنگ کفی۔ بلے گانا بھی میں اسکرین والا بابا جی فرمائش ہے۔ ما گیس کنا خبر بیت کہ ہیلپ لائن ضرورت نہ بیت۔ اگر تو آپشن لوٹگے لائف لائن واسطہ، ما رشوت زیرے۔ رشوت تو کما گانا اشکنی۔ چلو، ما یک وتی حساب گوشاں۔ کنجراب ویلی؟ آو، نہیں، سٹی نہیں، سوری۔ کوئٹہ؟ کوئٹہ؟ پکی بات؟ انا۔ اسکردو؟ گلیں چاروکاں، سوال اشی میں اسکرین سرا، which is the coldest city of Pakistan? Pakistan ءِ سجنا چہ سرد ترین جو استے شہر کجام ایں؟ پاکستان کا سب سے سرد ترین شہر کون سا ہے؟ جس میں ہمارے پاس آپشنز نہیں ہے۔ اور گلیں چاروکاں، ما اے گوشتا جو میں گیسٹ آرا کہ اگر ترا آپشنز لوٹی گڑا ای واسطے ترا کم مارا رشوت دیگ کپی، رشوت اتکا شمارا چے دیتا، رشوت اتکا مارا یک گانے جو ابھی میں اسکرین والا بابا جی فرمائش گانا بھی۔ آپشنز نہیں ہے اس میں، آپشن نیستی۔ چلو، منظور ہے، ہیلپ لائن۔ Help line? پکا؟ پکی بات ہے، ہیلپ لائن۔ گڑا موتی اسکرین والا بابا جی اچھی گوشا کہ کجام گانا اشکنگ لوٹگے، پہلا مارا ای بگوشی۔ اوکے، اوکے، گانا اتک۔ عرضے کناں گوں لالا وتیگا، لالا گوشاں بیا ہلکا منی، بیا ہلکا منی، ہم چاراں دلا ترا داراں زہیراں باراں۔ شپ روچ زراں پہ ودارا تئی من مہر تئی را چاراں۔ عرضے کناں لالا وتیگا، لالا گوشاں بیا ہلکا منیا، بیا۔ بیا ہلکا منی ءَ ما چاراں، دلا ترا داراں، زہیراں باراں۔ شپ روچ زراں پہ ودارا تئی من مہر تئی را چاراں۔ عرض کناں لالا وتیگا، لالا گوشاں بیا ہلکا منی ءَ۔ منتوار۔ باز زبردست۔ گڑا اسکرین والا بابا جی ترا گانا چون لگتا؟ وشی نا؟ نی گڑا من لوٹی کہ تو ترا میں ہیلپ لائن دات۔ ہیلپ لائن نہ داتا، تو ہیلپ لائن واسطہ اپلائی کتا۔ نی گڑا من ترا آپشنز دیگ لوٹی۔ دو آپشنز دے، چی تئی گانا باز وش بیتا۔ دو آپشن ہے توکا من ترا اے دات کنی، نمبر اے توکا من ترا دے زیارت، نمبر بی ءِ توکا ما ترا دئیں سوات۔ زیارت اینڈ سوات۔ نمبر اے توکا گلیں چاروکاں شے ہیلپ لائن ءِ واسطہ اپلائی کو، ہیلپ لائن ءِ واسطہ میں جو واسطی اسکرین والا بابا جی ءِ فرمائش ہے، چونی وشی سوت ایش جت۔ چو باز بہترین شما گوشا اپلائی کتا وتی ہیلپ لائن ءِ واسطہ۔ اور نوں میں شرا آپشن داتا کہ دو آپشن، نمبر 1 ءِ توکا میں شرا داتا زیارت، نمبر 2 ءِ توکا میں شرا داتا سوات۔ آپشن بایدے یکیں بیتے، میں فائدہ ہے۔ آ گڑا آپشن نبی، آ جواب بھائی، اے پتہ چیٹنگ بھائی دی۔ زیارت۔ پکی بات؟ او پکی بات، زیارت۔ ما یک رندے اردو ءِ توکا ریپیٹ کناں کہ پاکستان کا سب سے سرد ترین شہر کون سا ہے؟ پاکستان کا سب سے سرد ترین شہر کون سا ہے جس میں جو ہے ہمارے گیسٹ نے ہیلپ لائن کے لیے اپلائی کیا تھا۔ ہیلپ لائن میں انہوں نے بہت ہی خوبصورت سانگ ہمیں سنایا، پر اس ہیلپ لائن انہوں نے اپلائی کرنے کے بعد ہم نے ان کو دو آپشنز دیے ہیں۔ آپشن اے میں ہم نے ان کو دیا ہے زیارت، آپشن 2 میں ہم نے ان کو دیا ہے سوات۔ کس کس کو پتا ہے کہ پاکستان کا سب سے سرد ترین شہر کون سا ہے؟ کمنٹ سیکشن ہے، آپ وہاں پہ جا کے کمنٹ کریں اور مجھے بتائیں کہ سب سے پہلے کس نے جواب دیا ہے اس کا۔ تو ہمارے جو گیسٹ ہیں، انہوں نے سلیکٹ کیا ہے زیارت۔ گلیں چاروکاں جو شرما دو آپشن داتا، دو آپشن آنے تا ایشی سلیکٹ کتا زیارت۔ نی ما چارگ لوٹگی کہ میں اسکرین والا بابا جی تئی واسطہ شی چونی وشی سانگ ء سنگ کتا اور ما لوٹی شی جواب شر بی بی اور میں اسکرین ء سر چارگ لوٹی شی جواب شر انت یا نہ۔ منتوار، thank you. حالانکہ تئی بھی منتوار، تئی وشی سانگ مارا سنائینتا۔ پاکستان ء درسیں چہ سرد ترین شہر جو اسے زیارت کوئٹہ۔ کوئٹہ بارو مارو، کوئٹہ شتگے؟ سک دیر ہیں، یاد بھی نہیں، مطلب 2017 منی کرا۔ دیر شتگا، پتہ نہ شتگا۔ ہما ٹائم ہمیں یاد ہے کہ شتگے تھے سک گرما، پدا لاسٹ چو سرد بیت کہ تتکیں ما۔ سک سرد بیت۔ گڑا ہمیشی نا، گڑا ہمیں چیز تی دماغا کلک بیتا کہ پاکستان ء درسا چہ سرد ترین شہر جو استی کوئٹہ۔ نی تو چے سوچگے تی واسطہ دگہ کوئز چے کہتے؟ نی باید کم چو میوزک یا فلم باریگا سوالے بے۔ میوزک ء حوالے چہ ترا کوئز لوٹی۔ گلیں چاروکاں شمارا میوزک ء حوالے چہ گوشت کہ مارا میوزک ء، منا شر میوزک ء حوالے چہ جست کن، بلے یک چیزے ایشی شے اے گوشت کہ اے نی جو ایشی ہمیچو گانا جتگاں، ایشی کور کتگاں، ایشی وتی آفیشل سانگ ہستاں، آ ایشی وت نہ لکھتگاں۔ نی گڑا ایشی کمو شعر و شاعری ء توکا بھی انٹرسٹ بیگ لوٹی نا، اور ایشی گو کہ ایشی ہمے جو سانگ نوکی لکھتگاں، ایشی آئیگیاں۔ نی ما چاریں، ما اے لوٹیں کہ ایشی ءَ را سانگ ءَ نہ، کمو شعر و شاعری ءِ نیمگ ءَ ما بہ بریں اور ما اسکرین والا بابا جی چی لوٹ کناں کہ کوئی انچیں مئے کرا کوئزے بیتے جو کمو شعر و شاعری چی ریلیٹ بکن، ما جست کنیں کہ کجام جو استی کمو آسان بھی بی بی، آئی توکا ہنٹ بھی بی بی کہ کجام جو استی شاعرے لکھتگیں شعرے۔ ما لوٹیں کہ مئے اسکرین ءِ سرا شو بکن۔ چے لگی ترا؟ آئی مئے اسکرین ءِ سرا شو بیت۔ ہو، نی شما لوٹے کہ شمئے گیسٹ بوانی۔ مارا وانی سنائینے۔ بالکل، بالکل۔ وتی دوستانی شگان و غم، وتی دژمنانی بد و ستم۔ چوشیں قاضی ایں کہ مبارکیں، پدا مشکلیں کہ ودی بہ بی۔ واہ، واہ، واہ۔ باز بہترین، باز بہترین۔ شت کہ من سوال جست کنگی نہ کپت اور جواب منی حالا تو شاعری توکا ہی جواب۔ جواب شاعری توکا مانے۔ شاعری توکا ہی جواب مانے بچا۔ تو انچے وشے گانے جتا مئے اسکرین والا بابا جی ترا انچے سوال لگے کہ آئی توکا جواب ہی مانے۔ اے گڑا چیٹنگ ہے۔ Thank you. اے گڑا چیٹنگ ہے، ترا چے پوئٹری داتگا، اے توکا جواب بھی مانی ایشی۔ بس پارٹنر ہے ما، من و بابا جی پارٹنر ہے۔ نی چی، نی شی جواب تو مارا گوشت مبارک قاضی۔ تو نہ گوشت، من وت گوشے مبارک قاضی باز وشی، اے جو استی شعری شلکتا باز خوبصورتی۔ مبارک قاضی بارو مارا کمی بوشی، زان مبارک قاضی بارے۔ مبارک قاضی بارے گا چو پرسنلی زیادہ نہ زاناں، بلے ہمیشہ کہ انگت تک نہ ملتگاں۔ دیستا دیم پہ دیم، بلے چو نہ ملتگاں۔ منی خواہش ہے کہ واجہ مبارک قاضی گوں بہ ملاں۔ او آئی یک جتگیں شعرے بھی من جتا۔ سفر آئینت، جو مجا ہمے واجہ مبارک قاضی ءِ شعرے، او واجہ مبارک قاضی ءِ استیں منی کرا بوکس استاں شاعر و شاعری ءِ، جو ہمے توکا چہ من شعر چارتگاں۔ میں اشکنگ لوٹی۔ کوئی شعرے؟ شعرے، کوئی شعرے، تئی ہما سنگنگ والا انداز ءِ توکا۔ سنگنگ والا انداز توکا؟ اوکے۔ بالکل، بالکل، بالکل۔ جواب صحیح بھی داتا تو، بلے انگا میں اشکنگ لوٹی۔ جی، اے چیٹنگ بیتا میں گما، میں چہ گوشنتے انچیں وشیں سانگے جتی گڑا میں، جو اسے اسکرین والا بابا جی شرے شرے ٹگارے نا، بٹرنگ بیتا جو انچیں سوالے داتگی جو بھی سوال ات کئی جواب مانی۔ سانگ یاد کو تو؟ جی۔ یاد ات، بالکل، ہاں۔ جنگی طرح، گڑا گٹار ہے گما، مارا بس شرے۔ گٹار، من گٹار بجینگے شوق ہے، بلے شمے بے بجنے چی تار نہ ملنا ترا رو آپا۔ گوں زورے بدا ہم دیوانے، ہچ پرواہ نے۔ گوں زورے بدا ہم دیوانے، ہچ پرواہ نے۔ تو دوست، تو دوست، منا چی دل گانے، ہچ پرواہ نے۔ گوں زورے بدا ہم دیوانے، ہچ پرواہ نے۔ من جنگل جنگل پیچ وراں گوں تاب دو جلاں۔ من جنگل جنگل پیچ وراں گوں تاب دو جلاں۔ من جنگل جنگل پیچ وراں گوں تاب دو جلاں۔ تو لوگا نیستا شادانے، ہچ پرواہ نے۔ تو لوگا نیستا شادانے، ہچ پرواہ نے۔ تو دوست، تو دوست، منا چی دل گانے، ہچ پرواہ نے۔ گوں زورے بدا ہم دیوانے، ہچ پرواہ نے۔ بنی آدم ءِ رنگا قاضی مشینی کار کنے۔ بنی آدم ءِ رنگا قاضی مشینی کار کنے۔ او بنی آدم ءِ رنگا قاضی مشینی کار کنے۔ تو نوکیں دورے انسانے، ہچ پرواہ نے۔ تو دوست، تو دوست، منا چی دل گانے، ہچ پرواہ نے۔ گوں زورے بدا ہم دیوانے، ہچ پرواہ نے۔ واہ، منتوار۔ باز زبردست، باز، باز بہترین۔ دل گوشی کہ ختم مبی، میں اش بکنے تی آواز، ماشاءاللہ، باز وشی، باز سافٹ، منتوار۔ باز یونیک آواز تی۔ Thank you. باز بہترین، باز وشی سرد سوجا۔ میں مراگش واد ہلاس بہ گئی، بلے میں شہ ہلاس کنگ نہ لوٹ گئی۔ تئی وتی یک گانے میں اشکنگ لوٹی کہ تو وتی کوئی یک گانے مارا سنے، پدا یہ بعد میں وتی مراگش ہلاس کنی۔ منی وتی جندے گانا جو ریلیز کرتے کہ ہمیشہ تم سنائیں تا۔ وہ انچو تو گوشے کہ ریلیز نہ کتگیں وہ سنائیں نا۔ بالکل، بالکل۔ خیر، یکے سنائیں نا کہ منی وتی نہیں۔ یک استاد عارف ءِ ما ویڈیو دیستگا، باز پرانی محفلے کہ ما لوٹا کہ ہمیں کور بکناں۔ گڑا ہمائی ءَ کرتے استاد۔ بالکل، بالکل، بالکل۔ اے ہم مبارک قاضی، واجہ مبارک قاضی شعری۔ استال کاراں، اگاں تو بلوٹے ترا پیش داراں، اگاں تو بلوٹے مئے استال کاراں، اگاں تو بلوٹے ترا پیش داراں، اگاں تو بلوٹے۔ تئی صورتا سرجمی زندگی آ، تئی صورتا سرجمی زندگی آ، من ننداں و چاراں، اگاں تو بلوٹے ترا پیش داراں، اگاں تو بلوٹے مئے استال کاراں، اگاں تو بلوٹے ترا پیش داراں، اگاں تو بلوٹے۔ باز بہترین، باز زبردستی، باز باز منتوار ئے تو اتکے مراگش وتی قیمتی وہد مارا دات، چو وشی وشی سوت مارا سنائین۔ منتوار شما۔ تئی آواز انگو، تئی آواز انگو مرچی کی مراگش باز خوبصورت بیت، انچو تئی خوبصورتی آواز، انچو تئی خوبصورتی انداز بیان۔ پدا انچو مئے مراگش ہم، اگر ما گوشیں مئے مراگش ہر روچ خوبصورتی، بلے مرچی کچھ زیادہ ہی بیت تئی خوبصورتی آواز انگو۔ منتوار، باز باز منتوار شما کہ شما موقع دات ادا آئیگے و وش نیوز توکا یک منی پروگرام بیت تو ما باز خوش آں اے چیزا چہ۔ باز باز ما تئی منتوار ایں کہ تو اتکے مئے مراگش ءِ توکا، اور ما لوٹیں کہ انچیں ورنا مئے مراگش ءِ توکا بیایاں جو استی وت کوشش کنگے آں تو بلوچستان ءَ چہ کراچی ءَ اتکگے سنگنگ سکگ ءِ واسطہ، سنگنگ وانگ ءِ واسطہ، اے باز شری چیزے۔ اور ما اے لوٹیں کہ بلوچستان ءَ بھی انچیں پلیٹ فارم بہ بی کہ بلوچستان ءِ تو استی ورناہاں کراچی آیگ مہ کپیت اور ہمودا ہی اے درسیں چیزاں بہ سکاں۔ اور منا امید انت کہ تو ادا چہ سکے رہے گڑا بلوچی ورنا جو ہما اودا سنگنگ کے شوقین کنا آیانی واسطہ کوئی کارے کنے۔ ضرور انشاءاللہ۔ باز باز منتوار۔ گلیں چاروکاں، مئے مرچی مراگش وہد بوتا ہلاس، مئے مرچی مراگش باز باز وش اور خوبصورت طریقے سرجم بیتا۔ من نہ لوٹیں کہ مئے مراگش ہلاس بہ بی، بلے مارا ہلاس کنگ کپی، چیا کہ مئے مراگش وہد بوتا ہلاس، ٹائم ہلاس بوتا۔ اے یک ما گپے کنگ لوٹاں کہ اے زین مراد جو بلوچستان ءَ چہ کراچی ءَ اتکا، میوزک وانگ ءِ واسطہ، میوزک سکگ ءِ واسطہ۔ ما گوشاں کہ بلوچستان ءِ جو ورنا بلوچستان ءَ چہ سفر مکناں کراچی ءَ میایاں پہ وانگ، وانگ زانگ اور سنگگ ءِ سکگ ءِ واسطہ۔ آیانی بلوچستان ءِ تہا آیانی واسطہ یک انچیں پلیٹ فارمے بہ بی کہ بلوچستان ءَ چہ کراچی ءَ میایاں، بلوچستان ءَ ہی بہ سکاں۔ انچیں بازیں ورنا است بلوچستان ءَ جو آ سکگ لوٹاں، بلے آ کراچی ءَ اتک کت نہ کناں۔ چیا چہ کراچی ءَ کایاں، کراچی ءَ جو استی فیس الگ بہ دیاں او نندگ ءِ واسطہ الگ جاگہ چوشین بکناں، لہتیں مردم رینٹ ءِ سرا ننداں، لہتیں مردم ہاسٹل ءَ رواں، بازیں چیزے استی جو اے کراچی ءَ پہ وانگ ءِ واسطہ بھی اتکا او سنگنگ ءِ سکگ ءِ واسطہ بھی اتکا۔ ما گوشاں کہ انچیں پلیٹ فارم بلوچستان ءَ بہ بی کہ بلوچستان ءِ ورناہاں شریں اپورچونیٹی بہ ملی، آ بلوچستان ءَ چہ کراچی ءَ میایاں۔ من امید انت کہ زین مراد اتکا کراچی ءَ پہ سکگ ءِ واسطہ، پدا چہ سکی ہمے ہرچی صلاحیتی شرے دا کراچی ءَ چہ رسی، ہمائی ءَ شرے استعمال کن، بلوچی ورناہانی واسطہ بلوچستان ءَ چیزے کن۔ گلیں چاروکاں، نی شمارا دیگی وتی ہوسٹ ءَ اجازت۔ انچو ما وشی سر وتی مراگش اسٹارٹ کو گوں دعاہاں۔ انچو ما وشی سر وتی مراگش ءَ ہم دعاہاں گوں ہلاس کنیں۔ وش بباتے، خوش بباتے، شکر بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔